علیکم دوستو، جیڑھی اڄ دی ویڈیو ہے نا، اڄ دی ویڈیو تساں ݙیکھ کے خود وی اندازہ کر گھدا ہوسی کہ بشریٰ ولاگ آلی نے میݙے بارے وچ الزام لائے کہ ایں نے 10,000 روپیہ ساݙے کول گھدے تے ساݙے چینل the link کائنی لایا۔ دوستو، میرے کوں کوئی 5 روپے بھیڄ کے راضی کائنی تے میں اوندے کول 10,000 کیویں گھدے؟ تاں تہاکوں ریکارڈنگ سݨیساں، تساں پچھوں ریکارڈنگ سݨو۔ میرے کوں عوام کالاں کر کے، میسج کر کے دھوتی پئی کہ تیکوں شرم نہیں آندی، توں لوگاں دے پیسے کھا ویندیں۔ تاں دوستو، میں پیسے کہیں کول گھدے وی کائنی۔ دراصل لنک وی میں انہیں اپݨی کمیونٹی تے کوئی نہیں پہلے لایا ہن۔ تاں تہاکوں نیکسٹ ویڈیو وچ لنکاں وی میں ݙکھیساں جیڑھا پہلے لڳیاں کھڑیاں ہن۔ تاں دوستو، کہیں دے بارے وچ فیک ویڈیو بݨاوݨا اچھی ڳالھ کائنی۔ تاں ہیں وجہ نال میں گزارش کرینداں کہ تساں پہلے چیک تاں کرو، تہاݙا لنک لڳیاں کھڑیاں یا کائنی لڳیاں کھڑیاں۔ اوندے علاوہ میں پیسہ 1 روپیہ وی کائنی گھدا۔ میݙے بارے وچ ایویں الزام لایا ڳئے۔ دوستو، ݙیکھو کہ جیڑھے میݙے ویور ہن نا، میݙی سپورٹ کرݨ والے ہن، تاں میرے کوں امید ہے او میݙی۔ دوستو، تساں بشریٰ ولاگ چینل دے بارے وچ جتنے میݙے ویور ہیوے تاں ویڈیو لاؤ اور اوکوں ݙساؤ کہ یوسف اے جیہاں بندہ کائنی۔ میرے کوں اپݨے ویوریں تے امید ہے جیڑھے میݙے چاہݨ والے ہن تاں میݙے بارے وچ ضرور ویڈیو لیسن۔ اے ویڈیو بڑی سوشل میڈیا تے وائرل تھیندی پئی ہے کہ سدا بہار آلا نا اوندے کول پیسے گھن کے کھا ڳئے 10,000 روپیہ۔ تاں دوستو، اے غلط ڳالھ ہے تے میں 1 روپیہ وی کائنی گھدا۔ تاں اوندے علاوہ اوندے چینل تے ونڄو، ݙیکھو کہ اوں نے میݙے بارے وچ کیا کیا ویڈیو لائن۔ تاں دوستو، جتنے میݙے ویور ہیوے نا، ݙیکھو کہ میݙی او عادت کائنی کہ حرام کھاوݨ دی۔ الحمدللہ، میں حلال کر کے کھانداں تے لوگاں کول پیسہ گھنݨا، انہاں فراڈ کرݨا میرے کوں نہیں آندا۔ تاں اے میݙے بارے وچ الزام لایا ڳئے۔ میݙے ویور جیڑھے ہن نا، میݙی سپورٹ کریسن تے انہاں دے بارے وچ ویڈیو لیسن اور انہاں کوں ݙسیسن کہ یوسف نے اے جیہاں کم کیتا وی کائنی۔ شاید سدا بہار چینل ہک کائنی، سدا بہار چینل ہزاراں دی تعداد وچ ہن، شاید کوئی ٻیا سدا بہار چینل والا ہووے، میں نہ ہوواں کہ میں کیا کوئی ماڑیاں بݨوا گھنساں۔ کائنا دوستو، اے ہک جھوٹا الزام ہے، ہک فراڈ ہے، ہک بندے کوں گراوݨ کیتے نا انہاں نے ویڈیو لائن۔ اور اوندے علاوہ جیڑھے میݙے چاہݨ والے ہن نا، انہاں علاوہ جیڑھے میݙے اپݨے مخالف ہن نا، او وی میرے کوں کالاں کر کے دھوتی پئین۔ انہاں دے علاوہ کمنٹ دے وچ بھئی اے بندہ ٹھیک کائنی، او اپݨیاں ویڈیو لئی پئین سوشل میڈیا دے اتے وائرل کرݨ دی خاطر کہ سدا بہار آلا چور ہے، چور ہے، لوگاں کول پیسہ کھا ویندے۔ تاں دوستو، میرے کوں امید ہے کہ جیڑھے میݙے جتنے ویور ہیوے نا، تساں انہاں دے بارے ویڈیو لاؤ۔ دوستو، میݙی ویڈیو اچھی لڳے تاں ویڈیو کوں لائک کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ اپݨے بھرا محمد یوسف کوں ݙیسو اجازت، ملدے ہیں ہک نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔